بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والہ۔ و مرچیگیں روچ ءَ حقیقت من لوٹاں ہبر بکناں جنین ءِ بارہ ءَ۔ جنین ءِ محرم کئے آں؟ جنین ءِ واسطہ کئی کرا جائز ایں کہ وتی زیب و وتی زینت و وتی سمبہگاں ظاہر بکن، وتی ڈولداریاں؟ چیا باز مئے مات و گہار و جنین ای چیزاں نزاناں۔ بایدیں ای چیزاں ما بزانیں۔ جنین آدم بایدیں ای چیزاں بزاناں، آئی محرم کئیں۔ و جنین واسطہ ستر اللہ سبحانہ و تعالی امر داتا کہ ستر بہ بی۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، ولا یبدین زینتہن، کہ وتی زیب و وتی زینتاں، وتی سمبہگ و ڈولاریاں ظاہر مکن۔ اللہ فرمائنی ستر بکنن جنین آدم۔ الا لبعولتہن، اللہ فرمائنی مگر وتی مرد واسطہ۔ پدا اللہ سبحانہ و تعالی سورۃ النور ءَ آئی محرم ظاہر کتن کہ جنین محرم کئیں۔ جنین محرم کئیں کہ آئی واسطہ جائز ایں، مثال وتی مید اگاں ڈنا بیتاں، اگاں مثال میک اپے کتا وتی دیم ڈنا بیت، یا چیزے گردنا چی، یا کہ دستے ظاہر بیتاں، اگاں پاداں چی کمو چیزے ظاہر بیت، محرمانی دیما اگاں ای چیز ظاہر بباں پروا نی۔ بگر نامحرماں جائز نہیں۔ ای محرم جنین آدم کئے آں؟ جنین آدم محرم سیادی ءَ ہپتاں۔ و شیر محرم جنین آدم بھی ہپتاں۔ و سانگ محرم جنین آدم چاراں۔ ایشاں بایدیں جنین آدم بزاں۔ اولی چیز آئی محرم جنین آدم یک آئی پتیں، دومی آئی چک، سیمی آئی برات، چارمی آئی ناکو، پت برات، و پنچمی آئی برازتک، برازتک آئی محرم، ششمی آئی گوارزتک، و ہپتمی آئی ناکو، ما بلوچی ءَ کہ مئے علاقہ ءَ گوشنت ناکو مات برات۔ پیسرا ما گوشتگ ناکو پت برات بھی محرم نے و ناکو مات برات بھی آئی محرم ءَ۔ اے ہپتاں جنین آدم محرم ءَ۔ اے ہپتینان دیما وتی سریگا مثلاً ایر کت کنت، مید ظاہر باں یا کہ دیمے ظاہر بہ بیت، میک اپے، اگاں گردنا چی چیزے ظاہر بہ بی یا کہ دستے، اگاں پادے، اشان دست بھی ملائینت کنت، پروا نے۔ اشانی گوما سفر بھی کنت، پروا نیست، اگاں تنہائی بھی نندی پروا نے، اے ہپتے محرم آئی ءَ۔ و ہمے ڈولا ہپت آئی شیر محرم ءَ۔ شیر محرم ہپتاں، ہمے ہپتینانی ڈولا آئی شیر پت، آئی محرمے، آئی شیر چک، آئی محرمے، چک میچینتگی آئی محرم بی، آئی شیر برات، آئی محرمے، آئی شیر ناکو، پت برات چہ شیرا، آئی محرمے، آئی برازتک چہ شیرا، آئی محرمے، آئی گوارزتک چہ شیرا، آئی محرمے، و آئی مات برات چہ شیرا، آئی محرمے۔ اے ہپتے محرماں بھی آئی شیر محرماں۔ اشان دیما بھی جائزیں آئی وتی اگاں سمبہگی زینتی چیزے ظاہر بکاں۔ بلے اے ہپتینانی شرط شیر ہمشی کہ پنچ رندا بمیچی۔ پنچ رندا گونڈوی بمیچی نی، نی آئی چک و محرم بی۔ پنچ رندا آئی ماتا دگہ یک بچکے میچینتا، نی گڑا آئی برات بی۔ شرط ہمشی کہ پنچ مچگ بہ بنتے۔ یک، دو، سئے مچگا آئی محرم نہ بی، انہ پنچ مچگ بہ بن۔ اے گڑا چنچکاں؟ ہپتاں چہ سیادیا و ہپتاں چہ شیرا، دگہ چاراں چہ سانگا آئی محرم با۔ آئی مرد پت آئی محرمی، مرد پت جنین محرمی، ناکوئیں۔ ہمے ڈولا مرد چک آئی محرمی، اگاں مردینا دگہ سانگ کتا چکے ہستیں، آ چک مرد اے جنین محرم۔ و سیمی جنک، آئی جنک مرد، آئی زامات، جنک مرد آئی محرمی، جنین محرمی۔ و چارمی آئی مات مرد، جنین مات مرد، اگاں ماتئی سانگ کو دگہ مردینے گپتی، پتئی وفات کو یا پتئی طلاق داتا، جنین ء سانگ کو، آئی مات ء سانگ کو، اے مردین ء جنین محرم بی، پسو گوشنتے، آئی محرمی۔ اے محرماں جنین آدم ء، بایدیں جنین آدم اشان بزاں۔ بغیر اشانی اے کہ ما ذکر کتاں، ہپت چہ سیادیا، ہپت چہ شیرا و چار چہ سانگا آئی محرما، بغیر اشانی دیما جنین آدم واسطہ ظاہر نہیں کہ وتی دیما ظاہر بکن۔ آیانی گوما نندگ ہور تور، آیانی گوما دست ملائینگ، یا کہ آئی مید ظاہر بباں، اگاں آئی گردن، اگاں آئی دست چیزے ظاہر بباں، جنین آدم سرا واجبیں کہ وتارا ستر بکن، مگر ہمے محرمانی دیما۔ اے یک ضروری ہے کہ میں جنین آدم اشان بزاناں۔ واللہ اعلم، وصلی اللہ وسلم علی نبینا محمد۔